مهربان ٹھیک التماس سے دعا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما شاء اللہ لا حول ولا قوۃ الا بالله یا مولاتی یا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجقين على محمد صلوات نعرہ تکبیر اپنے خالق دا نام بلند آواز نال چاہ کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یک زبان ہو کے نعرہ حیدری نعرہ صلوات ای مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھ بارویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو میرے وطن والے میں سید بسم اللہ کراں میں سید دعا کرنا مولا کائنات تہاڈا اس پاک مقام تے ٹرایا بانیان دی پاک پھوڑی وچائی ساری حاضری ڈیوٹی سائیں پاک قبول فرماون جتنے حاضر بیٹھے ہو میں سیدی دعائیں انشاءاللہ تڑتے بھیڑ تے بھیرا راضی ہوں میں سونے ٹائم وچ سونی تے پیاری مجلس سناون لگا پڑھن والے کافی میں نہ تو کو تنگ کرے سا نہ پڑھن والا کو تنگ کرے سا تساں صلوات پڑھو تے میں ذکر شروع کر دیواں ہائے اجازت ذکر شروع کروں بابا جی بابا میں سی نوکر ہوں بابا نوکر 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 بابا جی میں اج پڑھوں تو کو جام تے تہاڈا حکم میں اکھیں تے بابا صلوات پڑھو بلند آواز نال نار دی فرمائش تے زمین نار دی میں کہ بابا حاضر ہیں اجازت ہے بابا اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من كان نبيا وآدم بين الماء والتين جوالنا درود پڑھا میں وطن والے کدھا کہیں کو نہیں آکھا انت دے کیوں دے بیٹھے ہاتھ کیوں بدھی بیٹھے ہاں اے آکھ سکدا ہی وی نہیں تو ہی نماز صاحب تا بسم اللہ بابے بسم اللہ بسم اللہ کرا سیدنا و شفیعنا و بالقاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین اچی صلوات حسین کھڑا فرمیندا ہے میں والنا سا تواڈی نگری وچ میں تو بے شک قسم چوا اسا بھیر بھرا لکھ دے دے ہاں لکھویں دے ہو جی بسم اللہ کا بسم اللہ کا میں والنا یا سا تواڈی نگری آئی ہوئی چھ میں تو بے شک قسم چوا اچھا بھیر بھرا لکھ دے دے ہاں لکھویں دے او جو صدقے بانی مجلس نوکر بسم اللہ
نوکر بابا نوکر بابا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ میں بانی مجلس مولا تری پھوڑی وچھے قبول فرماوے جتنے بیٹھے وے بھیڑ تے بیرا راضی ہوں منے میں والنا یاسا تواری نگری وچ میں توں بے شک قسم چواو اسا بھیڑ بھرا لکھ دین دے ہاں لکھوین دے او جو بسم اللہ کرا بسم اللہ سمجھ مجھے اویر قبر نبی دائی یا منات حسائیں صدقے لا میرے پردادار جی بے بہرے آدنے واہ اکلا زابائے جی جی بابا بسم اللہ کرا میں بسم اللہ نو کر بابا نو کر بسم اللہ کرا میں ولنا یا سا تواری نگری وچ میں توں بے شک قسم چواو اسا بھیڑ بھرا لکھ دے دے ہاں لکھوے دے او سمجھ مجھے اگر او قبر نبی دائی یا منہ بسم اللہ بسم اللہ میرے پردادار بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا اللہ تعالی عبادت قبول فرماوے اے ہے قبر حسین نیا سید جڑا وعدہ کرنا غلط نہ کریں دا جیو مومن کو پتہ ہے اللہ اندی زندگی کرے پاکستان دا سٹے سیکٹری ہے میں جڑا وعدہ کرنا کرنا غلط نہیں کیتا ہک سا عبادت دا ہو گیا لوجہ کرنا نراض نہ ہوئے تو ساکھ شاہ سے بند وال پڑھ میں معذرت کرے سا تھوڑا پڑھو مقصد مکانے دھیر پڑھو مقصد مکانے میں تو حکم تھی ہے شاہ صاحب صاحب کو ناز سنوا جیوے میرا بھیرا ہے میں دے حکم دی تمیل کردہ پیا بابا میں جناب کو ناز سنوا لگا بیٹھے نال بل ہاں اللہ ہر مومن میں اندے درجات بلند فرماوے جت جت حسین با شاہ دے منن اللہ کوئی ہے خصوصاً چاچے محمد حسین کو مولا 12 تے 14 دے سہ تلے رکھے اللہ تو کوئی آباد رکھے کوئی پتہ نہیں زندگی دا سلامت رہو بادشاہ حسین تو کو آباد تے شاد رکھے میرے بھائی اللہ دتے ملنگ کو اللہ آباد رکھے مولا او رزق عطا فرمائش جڑا خالق دے نام تیرے وے تے حسین دے نام تیرے صلوات پڑھو بلند آواز نال میں جناب کو ناز سنا میں لگا محمد مصطفیٰ دے شان دی ہائے اجازت سارے موالی حلالی ہاتھ بلند کر کے ہائے دری جی ہائے نبیاں میں جڑی ناد پڑھدا پیا نا میں ایک مقام تے جشن پاک پڑھدا پیا وی ایک ممبر حسین ہے بھائی بیٹھے مولا دی قسم ذاکر مولا دا بیٹھا آئی او ترے مردہ اٹھے میں کوئی انعام دیتے شاہ سب سرسا کوئی بلا سنا تو سمیں کوئی ایہو انعام دے سو دعا کرے سو سائی مہربانی کرے سن نبیاں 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 میں نات اچھی پڑھدا پیاں تو پناہ منا لائی کے نبیاں ساریاں تو ہیں جدا مصطفیٰ نبیاں ساریاں تو ہیں جدا مصطفیٰ نبیاں ساریاں
جدا مصطفی نبیا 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 ساریا ہیں جدا مصطفی نبیا تو قرآن دے وچ یاسین خود آپ تو اتنا حسین تے عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ تے عاشق واہ واہ بسم اللہ بسم اللہ زندگی نبی ہسیا تے بولیا دتا جھٹکا تے زلفا حلیا خدا نو کہنا پائے گیا مرحبا مصطفیٰ بسم اللہ بسم اللہ خطرت پھس گئی جدو جانے خطرت پھس گئی جدو ساری فوج میدان چنس گئے خدا نے آکھیا علی نو بلا مصطفیٰ خدا نے میں ہکو بند پڑھ دا بزرگاں دی یاد ہک ثانی مصرع قصیدے دا اون دے بعد ہک بند پڑھ کے بانی مجلس میرے بھائیوں میرے بزرگوں نے سید تو کو دعا کرے سا تو سا میرے حق کی دعا کرے سا ہے اجازت او سمندر ہیں اسا قطرہ بھی نہیں لیکن سارے واسطے انہاں بزرگاں دی یاد ضروری ہے زمانہ میرے مولا یہ لیلا ہے
میں ایک بند پڑھدا اے بند میں کو بڑا پسند ہے یقینا امید رکھدا تو کو پسند ہو سی دھیاں والے بیٹھے ہو بھیڑی والے بیٹھے ہو اے بند پڑھدے ہونے ہیں بابا خادم حسین شاہ صاحب لکھا ہوئے بزرگاں دا پڑھدے بزرگ ہیں سنا رہے ہیں بند آزان دے بعد نمازی سید وہ کیتا شام چیک اعلان اے مری چون سالا دی او بھین اے لوگو جہری مار گئی ہے جی ارے بھائی بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بابا جی آزان دے بعد نمازی سید وہ کیتا شام چیک اعلان اے مری چون سالا دی او بھین اے لوگو جڑی مار گئی ہے جی بسم اللہ کوئی نہیں میت جوامن والا تواد شاعر ہائے صدقے جی بسم اللہ بسم اللہ ہوندہ کوئی نہیں میت جوامن والا تواد شاعر صدقے کوئی آن شریک او جنازے تیوے مہدا ہو گیا نقصے او میری بھین مر گئی ہے